السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله അല്പം സ്വലാത്ത് ദിക്ർ ചൊല്ലി ബദർ അസ്മാഉകൾ പറഞ്ഞു ഇൻഷാ അല്ലാഹ് സാന്ത്വനതീരം വാട്സപ്പ് കൂട്ടായ്മ ആസിമ അക്കാദമിയുടെ പ്രവർത്തന രംഗത്ത് അതിൻ്റെ പ്രചരണ രംഗത്ത് ഒക്കെ പ്രവർത്തിക്കുന്ന ആളുകൾക്ക് പ്രത്യേകം ദുആ ചെയ്യുന്നതിനാണ് ഈ മജ്ലിസ് ഒരുമിച്ച് കൂടിയിരിക്കുന്നത്. അല്ലാഹു റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹു റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കുമാറാകട്ടെ. ഇലാ ഹദ്റത്ത് നബിയിനാ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. الفاتحة. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم صل على النور وأهله. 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 اللهم صل على النور وأهله.
اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي رحمن يا الله رحيم يا الله അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ചോദിക്കുന്നത് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലുന്നതും ഞങ്ങൾ ചൊല്ലിയതും ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിനെ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഒരുപാട് മുറാദുകൾ പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരെ മുറാദുകളെ നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹ് പ്രയാസങ്ങളെ നീ തീർക്കണേ അല്ലാഹ് ബുദ്ധിമുട്ടുകളെ നീ അകറ്റണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ വളരെ പ്രയാസപ്പെട്ട് ഒരു ഉമ്മ അല്ലാഹുവേ ദുആ ചെയ്യാൻ മക്കളുടെ ഭക്ഷണത്തിലേക്ക് സംഭാവന നൽകിയിരിക്കുന്നു അല്ലാഹുവേ അവരുടെ മനസ്സിലുള്ള ഉദ്ദേശത്തെ നീ സഫലമാക്കണേ അല്ലാഹ് നീ സഫലമാക്കണേ അല്ലാഹ് ജീവിതത്തിൽ ഇന്നേവരെ അല്ലാഹുവേ ഒരു സുഖവും അല്ലാഹുവേ ജീവിതത്തിന്റെ ഒരു സുഖവും അനുഭവിക്കാതെ അല്ലാഹുവേ മക്കൾക്ക് വേണ്ടി കണ്ണീരിലായി ജീവിക്കുന്ന ഉമ്മയുടെ മുറാദ് നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ആ കണ്ണുനീര് മായ്ച്ച് അവരുടെ ജീവിതത്തിൽ സന്തോഷവും സമാധാനവും നീ നൽകണേ അല്ലാഹ് പതിരീങ്ങളെ കൊണ്ട് ഏറ്റെടുത്ത് ഞങ്ങളുടെ ഈ ചോദ്യത്തിന് നീ ഉത്തരം നൽകണേ അല്ലാഹ് നീ ഉത്തരം നൽകണേ അല്ലാഹ് ജദ്ദിദൂ ഈമാനകും വനവ്വിറൂ ഖുലൂബകും وزينوا ألسنتكم بذكر لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله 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 إلا الله لا
إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. وذكر الشيخ الداراني رحمه الله أنه سمع من مشايخ الحديث أن الدعاء مستجاب عند ذكر أسماء أهل بدر، فقال مجرب وقال غيره إن كثيرا من الأولياء لم تحصل له الولاية إلا بقراءة أسمائهم وتوسل بهم، فنسأل الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبي بكر رضي الله عنه وسيدنا عمر رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا علي رضي الله عنه وسيدنا طلحة رضي الله عنه وسيدنا الزبير رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا سعد رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا أبي عبيد رضي الله عنه وسيدنا أبي الأخنس رضي الله عنه وسيدنا أبي أرقم رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنيس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا سعد رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بجي رضي الله عنه وسيدنا بحات رضي الله عنه وبسيدنا بصبصة رضي الله عنه وسيدنا براء رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وسيدنا بشر رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثقب رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وسيدنا ثابت وثابت رضي الله عنه وبسيدنا ثابت رضي الله عنه وسيدنا ثابت رضي الله عنه سيدنا ثابت رضي الله عنه سيدنا ثابت رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جبير رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جبار رضي الله عنه سيدنا حارث رضي الله عنه سيدنا حمزة رضي الله عنه سيدنا حاتم رضي الله عنه سيدنا حاتم رضي الله عنه سيدنا حسين رضي الله عنه سيدنا حارث رضي الله عنه سيدنا حارث رضي الله عنه سيدنا حارث رضي الله عنه سيدنا الحارث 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 رضي الله عنه سيدنا حارثة رضي الله عنه سيدنا الحارث رضي الله عنه سيدنا حارث رضي الله عنه سيدنا حارث رضي الله عنه سيدنا حريث رضي الله عنه سيدنا حباب رضي الله عنه سيدنا حبيب رضي الله عنه سيدنا حراب رضي الله عنه سيدنا حمزة رضي الله عنه عليهم رضاه والعطايا ورحمة وانعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات بسيدنا خالد رضي الله عنه سيدنا خباب رضي الله عنه سيدنا خباب رضي الله عنه سيدنا قنيس رضي الله عنه سيدنا هريب رضي الله عنه
عن سيدنا خولي وأخوات رضي الله عنه، سيدنا خداش رضي الله عنه، سيدنا خداش رضي الله عنه، سيدنا خالد رضي الله عنه، وخلاد رضي الله عنه، خلاد رضي الله عنه، خلاد رضي الله عنه، خلاد رضي الله عنه، خليد رضي الله عنه، خالد رضي الله عنه، خليفة رضي الله عنه، خبيب رضي الله عنه، ذي الشمالين رضي الله عنه، ذكوان رضي الله عنه، ربيعة رضي الله عنه، ربعي رضي الله عنه، رفاعة رضي الله عنه، رافع رضي الله عنه، رافع رضي الله عنه، ورافع رضي الله عنه، وسيدنا رافع رضي الله عنه، سيدنا رافع رضي الله عنه، وسيدنا رفاعة رضي الله عنه، أبو سيدنا رفاعة رضي الله عنه، سيدنا رفاعة رضي الله عنه، سيدنا راشد رضي الله عنه، وسيدنا الربيع رضي الله عنه، سيدنا رخيلة رضي الله عنه، سيدنا زيد وزيد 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 وزياد وزياد وزيد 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 وسائب رضي الله عنه، أبو سيدنا سالم رضي الله عنه، سيدنا سبرة رضي الله عنه، سيدنا سنا رضي الله عنه، سيدنا سهيل رضي الله عنه، وسيدنا سويبة وسعد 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 رضي الله عنه، وسلمة رضي الله عنه، أبو سيدنا سلمة رضي الله عنه، سيدنا سالم رضي الله عنه، سيدنا وسهيل رضي الله عنه، سيدنا سهيل رضي الله عنه، سيدنا سهيل رضي الله عنه، وبسيدنا سهيل رضي الله عنه، سيدنا سهيل رضي الله عنه، وسيدنا سهيل رضي الله عنه، وبسيدنا سعد وسعد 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 وسماك رضي الله عنهم، وسيدنا سفيان وسراق رضي الله عنه، سيدنا سلمة رضي الله عنه، سيدنا شجاع رضي الله عنه، وسيدنا شماس رضي الله عنه، سيدنا شريك وصفوان وسهيب وصبيع وصيفين وضحاك وضحاك وضبرة رضي الله عنه، وتليب رضي الله عنه، وسيدنا الطفيل والطفيل والطفيل رضي الله عنهم، عليهم ثناء والهناء وعزة ونور وعظماء تضيع وتلمع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بسيدنا قال رضي الله عنه، سيدنا عبيد رضي الله عنه، سيدنا عمير رضي الله عنه، سيدنا عمير رضي الله عنه، بسيدنا عبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله رضي الله عنه، بسيدنا عياض وعثمان وقبض رضي الله عنه، وسيدنا عباس رضي الله عنه، سيدنا عمر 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 رضي الله عنه، وبسيدنا عمرو رضي الله عنه، سيدنا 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 عمرو رضي الله عنه، وبسيدنا عمرو رضي الله عنه، سيدنا عمارة رضي الله عنه، سيدنا عبيد رضي الله عنه، سيدنا عباد رضي الله عنه، وبسيدنا عبيد رضي الله عنه، سيدنا عبيد رضي الله عنه، سيدنا عبيد رضي الله عنه، سيدنا عبد الرحمن رضي الله عنه، وسيدنا عبد الرب رضي الله عنه، سيدنا عبد الله وعبد الله وعبد الله وعبد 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 رضي الله عنه، أبي سيدنا عمرو رضي الله عنه، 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 سيدنا عيد رضي الله عنه، وسيدنا عاصم رضي الله عنه، سيدنا يوسف رضي الله عنه، سيدنا عصيب رضي الله عنه، وسيدنا بسر وعباد وعبيد الله وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله رضي الله عنه، أبو سيدنا عبد الله رضي الله عنه، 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 أبو سيدنا عبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعثمان رضي الله عنه، أبو سيدنا عتبة رضي الله عنه، وسيدنا عتبة رضي الله عنه، وسيدنا عتبة رضي الله عنه، أبو سيدنا عقبة رضي الله عنه، أبو سيدنا عقبة رضي الله عنه، أبو سيدنا جلال رضي الله عنه، أبو سيدنا علي رضي الله عنه، أبو سيدنا عطية رضي الله عنهم، عليهم سرور فخار وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير
برياتي بسيدنا غنام رضي الله عنه بسيدنا فاكه رضي الله عنه بسيدنا فروان رضي الله عنه بسيدنا قدامة رضي الله عنه بسيدنا قطعة رضي الله عنه بسيدنا قدمة رضي الله عنه بسيدنا كاعس رضي الله عنه بسيدنا كيس رضي الله عنه بسيدنا كيس رضي الله عنه بسيدنا كعب وكعب ولبدتاب من جعل ومالك ومالك ومدنات رضي الله عنه بسيدنا مالك رضي الله عنه بسيدنا من قدع رضي الله عنه بسيدنا مصباح رضي الله عنه بسيدنا مسعود ومحرز ومعتب ومعلم ومعلم ومعتب ومسعود ومبشر رضي الله عنه بسيدنا محمد رضي الله عنه بسيدنا مد رضي الله عنه بسيدنا مد رضي الله عنه بسيدنا مالك رضي الله عنه أبي سيدنا مالك ومعاذ ومعتب ومسعود ومعبد ومعبد ومعاذ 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 ومالك رضي الله عنه أبي سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه أبي سيدنا مالك رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه أبي سيدنا مسعود رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه أبي سيدنا مجزر رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه أبي سيدنا معبد ومنذر ومعقل ومحرر ومليل ونظر ونعمان رضي الله عنه وبسيدنا النعمان رضي الله عنه وبسيدنا النعمان رضي الله عنه وبسيدنا نذر رضي الله عنه وبسيدنا نعمان رضي الله عنه سيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ما منة وفضل وإكرام تحف وتسطع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وبسيدنا وهب رضي الله عنه سيدنا وهب رضي الله عنه وبسيدنا وهب وديعة ونقة وهاني وهبيل رضي الله عنهم وهلال رضي الله عنه ويزيد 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 رضي الله عنه وبسيدنا ابي سينا رضي الله عنه وبسيدنا ابي مرثد رضي الله عنه وبسيدنا ابي مخشي رضي الله عنه وسيدنا ابي كبشة رضي الله عنه وابي سلمة رضي الله عنه وابي سمرة رضي الله عنه وابي حذيفة رضي الله عنه وابي عقيل رضي الله عنه وابي حيثم رضي الله عنه وابي هليل رضي الله عنه وابي لبابة رضي الله عنه وابي حنة رضي الله عنه وابي حبة رضي الله عنه وابي رياح رضي الله عنه وأبي الشيخ رضي الله عنه وأبي دجانة رضي الله عنه وأبي طلحة رضي الله عنه وأبي نعبة رضي الله عنه وأبي حبيب رضي الله عنه وأبي قيس رضي الله عنه وأبي أيوب رضي الله عنه وأبي خلاد رضي الله عنه وأبي حاتم رضي الله عنه وأبي مرصد رضي الله عنه وأبي سرمة رضي الله عنه وأبي خزيمة رضي الله عنه أبي قضاة رضي الله عنه وأبي داود رضي الله عنه وأبي سعيد رضي الله عنه وأبي حسن رضي الله عنه وأبي الأسد رضي الله عنه وأبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبهجة بلا أنبار الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والسرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون رضي الله عن أهل البدر رضي الله
رضي الله عن شهداء بدر رضي الله رضي الله عن أهل البدر رضي الله رضي الله عن شهداء بدر رضي الله عن أهل البدر رضي الله عن شهداء بدر رضي الله تبسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن غمة بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نجنا وكشف جميع أذية واصرف مكائد العذا والكوف بأهل البدر يا الله إلهي نفس الكرباء عن العاصين والعقباء وكل بلية ووباء بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فكم من حمية حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلاة لأهل البدر يا الله وكم غنيت ذا العسر وكم موليت ذا الفقر وكم آفيت ذا البزر بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله لقد ضاقت على القلب جميع الأرض مع رهبي فأنج من البلاء صعبي بأهل البدر يا الله أتينا طالبي رفدي وجل الخير وصعدي فباسعني أتى الليل بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فلا
مع الخيبة بل جعلنا على الطيبة أيا العز والهيبة لأهل البدر يا الله وإن تدرد فمناتي لنيل جميع حاجاتي أيا أجال إلهي غفير فأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البدر يا الله إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من كربة تنفي بأهل البدر يا الله وصل على نبي الباري بلا حديث ولا حصر وآل سادة غوري وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إن شاء الله دعاء ചെയ്യുമ്പോൾ ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലി അൽഹംദുലില്ലാഹ് നമ്മുടെ സാന്ത്വന തീരം വാട്സ്ആപ്പ് കൂട്ടായ്മയിൽ അതിലുള്ള മെമ്പർമാര് ഉമ്മമാര് സഹോദരിമാര് ഉപ്പമാര് സഹോദരന്മാരൊക്കെ ഒരുമിച്ച് കൂടി 4444 നാരിയത്ത് സലാത്തുകൾ അൽഹംദുലില്ലാഹ് ചൊല്ലി ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. അല്ലാഹു റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല അത് ഏറ്റെടുത്ത് ആ നാരിയത്ത് സലാത്ത് ഏറ്റെടുത്ത് ചൊല്ലിയ മുഴുവൻ ആളുകളുടെയും മുഴുവൻ മുറാദുകളും അല്ലാഹു ഹാസിലാക്കി സന്തോഷവും സമാധാനവും അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് ആ നാരിയത്ത് സലാത്ത് ചൊല്ലി ദുആ ചെയ്യുന്നതിന്റെ കൂട്ടത്തിൽ അതിന്റെ മുൻപ് നമുക്ക് അരിയിലേക്ക് അൽഹംദുലില്ലാഹ് ഒരു 4 ചാക്ക് അരിയിലേക്കുള്ള പൈസ നമ്മുടെ സാന്ത്വന തീരം വാട്സ്ആപ്പ് കൂട്ടായ്മയിലുള്ള അംഗങ്ങൾ തന്നിട്ടുണ്ടായിരുന്നു. അൽഹംദുലില്ലാഹ് അവർക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യാമെന്ന് അറിയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല അവരുടെ ആ ഒരു സംഭാവന അല്ലാഹു സ്വീകരിച്ച് അല്ലാഹു റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല പകരം സ്വർഗീയ ഭക്ഷണം അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫിഉ മസീദാ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم رحمن يا الله رحيم يا الله ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ സ്വലാത്ത് മജ്‌ലിസിൽ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ ദിക്ർ മജ്‌ലിസിൽ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഒരുപാട് ആളുകളെ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരെ മുറാദുകളെ നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹ് മുറാദുകളെ നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹ് ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞ് അല്ലാഹുവേ ജീവിതത്തിന്റെ ഒരു സുഖവും സൗഭാഗ്യങ്ങളും അനുഭവിക്കാതെ അല്ലാഹുവേ വലിയ നിലക്ക് പ്രയാസത്തിനായി ഒരു ഉമ്മ അല്ലാഹുവേ കണ്ണീരിലായി ഞങ്ങളോട് ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ച് ആ ഉമ്മക്ക് നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് സമാധാനം നൽകണേ അല്ലാഹ് ആ ഉമ്മ
ഉമ്മയുടെ കണ്ണുനീര് നീ മായ്ക്കണേ അല്ലാഹുവേ അവരുടെ മുറാദ് നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹുവേ പലവിധ രോഗവുമായി അല്ലാഹുവേ മാറാവ്യാധി രോഗങ്ങള് പകർച്ചവ്യാധി രോഗങ്ങള് ഞങ്ങൾക്ക് തന്ന് നീ പരീക്ഷിക്കരുതേ അല്ലാ നീ പരീക്ഷിക്കരുതേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കൊരു രോഗവും നൽകി അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് സഹിക്കാൻ കഴിയാത്ത വേദനകൾ നൽകി അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് സഹിക്കാനാവാത്ത പരീക്ഷണങ്ങളെ കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാ അല്ലാഹുവേ പാപികളാണ് അല്ലാ ദോഷങ്ങൾ ചെയ്തവരാണ് അല്ലാ എല്ലാ പാപങ്ങളും ദോഷങ്ങളും ഞങ്ങൾക്കൊന്ന് നീ പൊറുക്കണേ അല്ലാ ഞങ്ങൾക്കൊന്ന് നീ പൊറുക്കണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഈ ദുനിയാവിൽ ഒരു ജീവിജാലങ്ങളെയും ഒരു മനുഷ്യരെയും ഒരു സൃഷ്ടികളെയും ബുദ്ധിമുട്ടാക്കാതെ പ്രയാസപ്പെടുത്താതെ അല്ലാഹുവേ ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ ആരെയും വേദനിപ്പിക്കാതെ ആരെയും വിഷമിപ്പിക്കാതെ ആരെയും പ്രയാസപ്പെടുത്താതെ നല്ലൊരു ജീവിതം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ദുആഇനെ നീ ഒന്ന് സ്വീകരിക്കണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ വിളിച്ച ബദരീങ്ങളെ കൊണ്ട് ഏറ്റെടുത്ത അസ്മാഉൽ ബസ്മദ് ചൊല്ലിയ മജ്ലിസിലെ അല്ലാഹുവേ ബദരീങ്ങളെ വിളിച്ച മജ്ലിസിലെ ഞങ്ങൾ തേടുന്ന ഞങ്ങളുടെ ദുആഇനെ നീ ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഒരുപാട് പ്രയാസപ്പെട്ട് അല്ലാഹു ഒരുപാട് ബുദ്ധിമുട്ടിലായി ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ച പലരും അല്ലാഹുവേ വീട് പണി നടക്കുന്നവരെ വീടിനൊരു വഴി ലഭിക്കുന്നതിന് അല്ലാഹുവേ തുടങ്ങി ബിസിനസ്സിലെ പുരോഗതി ഉണ്ടാകുന്നതിന് ജോലി മാറ്റം ആഗ്രഹിച്ച് ശമ്പള വർധനവിന് അല്ലാഹുവേ ജോലി ഇല്ലാത്തവര് മക്കളെ പോറ്റാൻ മാതാപിതാക്കളെ സംരക്ഷിക്കാൻ മതിയാകുന്ന ഒരു സമ്പത്തിന് വേണ്ടി അല്ലാഹുവേ ബുദ്ധിമുട്ടിലാകുന്നവരെ നീ പരിഹാരം നൽകണേ അല്ലാ നീ പരിഹാരം നൽകണേ അല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളെ നീ മാറ്റണേ അല്ലാ ബദരീങ്ങളെ കൊണ്ട് ഏറ്റെടുത്ത് അല്ലാഹുവേ നീ പരിഹാരം നൽകണേ അല്ലാ പവിത്രമായ സലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളെ പോലിശ കൊണ്ട് ഞങ്ങളുടെ ദുആഇന് നീ ഉത്തരം നൽകണേ അല്ലാ ആ മദീനയിലൊന്നണയാൻ ആ പച്ചക്കുപ്പനങ്ങൾക്കൊന്ന് കാണാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ ഞങ്ങളുടെ ദോഷങ്ങളൊക്കെ പൊറുത്ത് അല്ലാഹുവേ നല്ല ഹൃദയമായി സലീമായ ഖൽബിന്റെ ഉടമകളായി അല്ലാഹുവേ സന്തോഷത്തില് സമാധാനത്തില് ഞങ്ങളുടെ മക്കളോടൊത്ത് ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളോടൊത്ത് കുടുംബത്തിനോടൊത്ത് ഒരുപാട് കാലം ഞങ്ങൾക്ക് ജീവിക്കാൻ നീ ആരോഗ്യവും ആഫിയത്ത് ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാ ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ മക്കള് മരണപ്പെട്ടവര് വല്യപ്പമാര് മരണപ്പെട്ടവര് വല്യമ്മമാര് മരണപ്പെട്ടവര് ഉപ്പമാരുമ്മമാര് മരണപ്പെട്ടവര് ഞങ്ങളുടെ അക്കാദമിയിൽ പഠിക്കുന്ന പൊന്നുമക്കള് അല്ലാഹുവേ അഫാന്റെയും മദിനാന്റെയും ഫയാസിന്റെയും മുസഫിറുമോന്റെയും ഉപ്പമാര് അല്ലാഹുവേ ഖബർ നീ വെളിച്ചമാക്കണേ അല്ലാ ഖബർ നീ വെളിച്ചമാക്കണേ അല്ലാ അല്ലാഹുവേ ആ പൊന്നുമക്കളോട് പഠിക്കുന്ന ഹിഫ്ളാക്കുന്ന ഖുർആനിന്റെ ഹർഫുകളുടെ ഖദർ അനുസരിച്ച് ആ ഉപ്പമാരുടെ ഖബറിടത്തിൽ നീ പ്രകാശം നൽകണേ അല്ലാ നീ പ്രകാശം നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ മരിച്ചു കഴിഞ്ഞാൽ ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യുന്ന ഞങ്ങളെ ഓർക്കുന്ന നല്ല മക്കളെ നല്ല ശിഷ്യ പരമ്പരകളെ സമൂഹത്തെ കൂട്ടുകാരെ നല്ല നാട്ടുകാരെ കുടുംബക്കാരെ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ നാട്ടിലും ഞങ്ങളുടെ വീട്ടിലും അല്ലാഹുവേ നാനാജാതികളും ഒന്നിച്ച് ജീവിക്കുന്ന ഞങ്ങളുടെ നാടുകളിൽ ഞങ്ങൾക്കിടയിൽ നീ സ്നേഹം നൽകണേ അല്ലാ ഈ ഐക്യം നൽകണേ അല്ലാ
ഭിന്നിപ്പുകൾ നൽകരുതേ അല്ലാ, വിയോജിപ്പുകൾ നൽകരുതേ അല്ലാ. സ്നേഹം കളിയാടുന്ന വീടുകളും നാടുകളുമാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നീ രോഗങ്ങളെ നൽകി പരീക്ഷിക്കരുതല്ലാ. അല്ലാഹുവേ പകർച്ചവ്യാധി രോഗങ്ങള് നീ ഞങ്ങൾക്ക് മഹാന്മാരുടെ കാവൽ നൽകണേ അല്ലാ. കൊടുങ്ങനെയുള്ള അപകടങ്ങളിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തരുതേ അല്ലാ. അപകടങ്ങളിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തരുതേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഒരുപാട് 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 ഉദ്ദേശങ്ങള്, ഒരുപാട് മുറാദുകള് അല്ലാഹുവേ മഹാന്മാരെ കൊണ്ടേ എടുത്ത് മുറാദുകളെ ഹാസിലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സ്വാതന്ത്ര്യ തീരം വാട്സപ്പ് കൂട്ടായ്മയിലെ ഞങ്ങളുടെ അക്കാദമിയുമായി ബന്ധപ്പെട്ട് സഹകരിക്കുന്നവര് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ വാട്സപ്പ് കൂട്ടായ്മയിലെ മഖാമുകളിൽ നിന്നുള്ള ഖാദിമുകള് അല്ലാഹുവേ അവര് ദുആ ചെയ്യാറുണ്ട്, ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യുന്നുണ്ട്. അല്ലാഹുവേ അവർക്ക് നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ വീരാൻ ഔലിയ പാപ്പാന്റെ നോട്ടം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അവിടുത്തെ മഖാമിൽ നിന്നും ഞങ്ങൾക്ക് ദുആ ചെയ്യുന്ന അവിടുത്തെ ഉസ്താദുമാർക്ക് നീ അവരുടെ മുറാദുകളെ ഹാസിലാക്കണേ അല്ലാ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഒരുപാട് ശുഹദാക്കള് അല്ലാഹുവേ ഒരുപാട് മഖാമിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യുന്ന ത്വാഹ തങ്ങള് അല്ലാഹുവേ അവർക്ക് നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അവരുടെ ആ മഹാന്മാരുടെ അവരുടെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നവരുടെ മദദും കാവലും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നാദൂർ ഷാഹുൽ ഹമീദ് പാപ്പാന്റെ ദർഗയിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യുന്നവരെ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അല്ലാഹുവേ അവിടുത്തെ തങ്ങളും അവർക്ക് നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അവരുടെയൊക്കെ അല്ലാഹുവേ ആ മജ്‌ലിസുകളിലെ ഞങ്ങളെയും ഓർക്കുന്നു അല്ലാ. ഞങ്ങളുടെ അക്കാദമിയുടെ ഞങ്ങളുടെ വാട്സപ്പ് കൂട്ടായ്മയുടെ പേരുകളൊക്കെ മഖാമുകളിൽ പറഞ്ഞ് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യുന്നു അല്ലാ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ അക്കാദമിയിൽ പഠിക്കുന്ന വിദ്യാർത്ഥികള് വിദ്യാർത്ഥിനികള് അല്ലാഹുവേ വയസ്സായ പ്രായം ചെന്ന ഉമ്മമാരടക്കം ഉസ്താദുമാരടക്കം നീ ഹാഫിളീങ്ങളാക്കണേ അല്ലാ. ഹാഫിളത്തുകളാക്കണേ അല്ലാ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ വാട്സപ്പ് കൂട്ടായ്മയിലും മറ്റും അല്ലാഹുവേ യൂട്യൂബിലും മറ്റും ഞങ്ങളുടെ അക്കാദമിയുടെ പരിപാടികള് ഞങ്ങളുടെ പ്രോഗ്രാമുകൾ വീക്ഷിക്കുന്നവര് അതിനെ സപ്പോർട്ട് ചെയ്യുന്ന ആളുകള് അതിനെ പ്രചരിപ്പിക്കുന്ന ആളുകള് നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാ. നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാ. മുറാദുകളെ ഹാസിലാക്കണേ അല്ലാ. മുറാദുകളെ ഹാസിലാക്കണേ അല്ലാ. പ്രയാസങ്ങളെ തീർക്കണേ അല്ലാ. ബുദ്ധിമുട്ടുകളെ മാറ്റണേ അല്ലാ. രോഗങ്ങൾക്ക് ആജിലായ ശിഫ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ കടവുമായി ബന്ധപ്പെട്ട് ഒരുപാട് കടത്തില് മുങ്ങിയിട്ട് അല്ലാഹുവേ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവര് എല്ലാ കടങ്ങളും വീട്ടാൻ മതിയാകുന്നത് നീ നൽകണേ അല്ലാ. മതിയാകുന്നത് നീ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മജ്‌ലിസുകളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രവർത്തനങ്ങളെ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. امين برحمتك يا ارحم الراحمين بفضلك. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد
يا رب صل عليه وسلم. ദുആ ചെയ്യണമെന്ന് നമ്മളോടൊക്കെ അറിയിക്കാം. നമ്മുടെ അക്കാദമിയും അതിൽ പഠിക്കുന്ന വിദ്യാർത്ഥികൾക്കും അതിന്റെ രക്ഷിതാക്കൾക്കും സ്വാതന്ത്ര്യ തീരം വാട്സപ്പ് കൂട്ടായ്മയിലുള്ള ആളുകൾക്കും ഒക്കെ വരും. എല്ലാവരും പരസ്പരം ദുആ ചെയ്യണമെന്ന് അറിയിക്കുകയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് അടുത്ത മജ്‌ലിസുകൾ ഗ്രൂപ്പിലും മറ്റും അറിയിക്കും. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.